بلاول ڀٽو ڀاگ رهي يهان سي. سر قمبر شھدادڪوٽ ۽ شھدادڪوٽ تباهه حال منظر پيش ڪري رهيو آهي اڄ بلاول ڀٽو پهتو آهي توهان ڇا ٿا چئو سنڌ جا صدر آهيو توهان. نثار احمد کوڙو صاحب جواب ڏيو شھدادڪوٽ جا شهري اوهان کان سوال ڪن ٿا ته قمبر شھدادڪوٽ تباهه ٿي چڪو آهي سائين سائين ڇا ٿا ڇا ٿا ڳالهايو توهان ان جي باري ۾. هي چونڊيل نمائندا آهن جيڪو فارم جمع ڪرائڻ آيا آهن عوام کان جيڪو ووٽ وٺندا جيڪو ڪو به سوال جو جواب ڏيڻ لاء تيار نه آهن. شھدادڪوٽ ۾ لاء لشڪر سان بلاول ڀٽو زرداري پهچي چڪو آهي، هتي ميڊيا ۽ شهرين سان ڳالهائڻ کان جيڪو آهي ته لوائن پيا، ڪوئي به ڳالهائڻ لاء تيار ڪونهي. پاڪستان پيپلز پارٽي جو سنڌ جو صدر نثار احمد کوڙو ميڊيا سان ڳالهائڻ جي لاء تيار ڪونهي، ڪو به جواب ڏيڻ لاء تيار ڪونهي. اي ڀٽو اري ڀٽو ڏنو ڇا شھدادڪوٽ کي. هم ني تو بلب بھي نھين ديکا ھي پوڇو تو صحيح عدالتين ڪھان ھي ان ڪو منگائين عدالتين اپني ڪٽاڙي مين تو يي ڪيون آدمي رڙيون ڪر رھي ھين ان ڪو تو بلب بھي آپ ني نھين ديا ھي باقي ووٽ ليني جا رھي ھو ان ڪي دروازي پي جيئي ڀٽو جيئي ڀٽو ڪيا ديا ھي ڀٽي ني شھداد ڪوٽ ڪو ھم تو ھم تو گندگي ڪي بھي پيسي ديتي ھي پھر گندگي اٺتي ھي شھداد ڪوٽ ڪي جيئي ناظر خان. ڪيا ديا هي ناظر خان ني شھداد ڪوٽ ڪو ڪباڙو ڪر ديا هي شھداد ڪوٽ ڪو تباھ ڪر ديا هي شھداد ڪوٽ.